یمنہ ترقی ہند وقت یمنہ سان بچن ات من روز فیوچر چیز اچھا وچن سان یمن بیرین فیوچر کت کن روز اچھا وچن سان یمن گزار کن روز کت کن روز چیز جذباتی نا بزن کر یہ تسبیت ڈی سی صاحب یہ بدل دسکت میں چھا سو طاقت ڈی سی صاحب اس طاقت اتھے کن جی ونان تو ون نظ انو تھی ون سیود اس رو حکومت اس رو اقتدار تم رلے جماعت نیشنل کانفرنس پی ڈی پی رات تام اس ونان نیشنل ادوانی سن جماعت یہ سا بنو تمو دل والو سا ایجنٹ آج کت آئی تم دب سن چلنے کیاز کہ دونوں گرن رو حکومت اخ چیز ونان بہ تم دونوں گرن ونان ملو نو تھی حکومت یہ نا چھ پتہ کی الطاف بخاری اس ملیا کن اپنی پارٹی ملیا مگر تھی نا ملو نشر آت شاید پنجاب کس کنس مگر تھی نا دنو نیاز کہ تھی آپ کرو تنس سکو کور نس زان یور آئی سکھ یور آئی پٹھان یور آئی مغل یور کس کس ناؤ تمو کور تھی یہ تھی کورو پنو کورو تھی چھو نا تم ہمو پوٹا لو تھی چھو نا تم ہمو سیفٹی ایکٹ لے اے تھی چھو نا تمہیں گیلانی صاحب تلنا محبوبہ جی تو پی ڈی پی نقس پہ دن مایسوم قتل گار تو پتن تہ پترو نا تھی سو یل تھی تس گاش تہ ہو نبرم یتس کالس سمود سمود نا نظر بندی مزے اے تھی تھی پھر وزیر اعلیٰ بنے چون مول تہ وزیر اعلیٰ بنو گیلانی صاحب سی کرزو رسکھنڈ ولزو نق تمے تھی نقس پہ تھی جنو کوروا زان وبا کرمن خالی پن اقتدار تم خطر ون کان تار سبز رومال قلم دوات اگر ہم بی تگہ ثور ان تم سی ملے اقتدار ہم کر بس اقتدار خطر رلے نا تھی بی جے پی سی یت بی جے پی آج لیک کڑان آج کت پہ لیک کڑان اہن لیک کم پہ اگر تم پگہ اقتدار دنک پتہ گئی تم بی ٹھیک پہ دپن دپن یہ ہندین تو مسلمان ہند مسل توے پیو نا بی جے پی یس سن رلو تھی چھو فرض حس بہ ون صفائی سانو تقریرو سو ان تہو ووٹو ست ان اگر تھی ووٹ ترو تہو ووٹو سی یہ تبدیلی الطاف بخاری نے تو اپنی پارٹی نیرن سی یہ گچت کہ تھی اون اس تحفظ سانی نوکری کھی نا ہندوستان پہ سن زمین دمو نس کھین کی سہ ہیکہ الطاف بخاری اپنی پارٹی کرت مگر اگر تبدیلی ان سہ تہ ان یتس تہد ان خالی کیس مجھے پتہ آج زمینداری ہندو یہ علاقہ سوری سون یہ میوس پہ تنظیم اک درائے برو مسلم یونائٹڈ فرنٹ کریا ناؤ تمو تریو فیصلہ اس کرو اس جمہوری نظام ہندوستان اتھ پہ دپ کرو ام کے ذریعہ تبدیلی کیا تم شاید تنگ آمت نیشنل کانفرنس تو کانگریس کے ظلم نش تمو تیس کالس اس کورمت مگر ہمو کر داندلی تم گئی مجبور بندوق تلنس نتیج گو تم ووت بھروسہ ام ووٹ پہ تمو تل بندوق بندوق تل تمو مگر سن ڈوڑ لچھ بچہ گئی قبرستان مز سن بچہ مود بچہ مود نسے کن نبر پہ آئی نا بچہ مرنے خطر تم سن بچہ سہ بندوق تلت نا ہک نس ہندوستانس کہین کر اس کور پانس نقصان یہ پوز مجھے پتہ یہ لکن یہ مشکل گھان یہ ونان مگر پوزا یہ اس اس نینو ہمو لیڈرو پوت اس یہ اپوز اسا پوز اسا ونان ترہ ہتھ ستتھ چون عزت میون عزت پھسہ ہند عزت پتہ یہ وچان تر ترہ ہتھ ستتھس مز اس کہین رودمت تر لگ تم دہ منٹ پانچمے اگست زاس کنوہ تلنس سان خطر اہ یت نا ونو سہ نبت رٹ پے سی نبت رٹ پے مگر گھر یل دزان پتہ چھنا انسان کوشش کران شڑی بناونس مے کر کوشش سمجھنچ ترہ ہتھ ستتھ پانچ ترہ کیا اس عام انسان سن خطر عام انسان سن خطر اس یہ ام سندین بچن اس نوکری یہ نیران یہ امن ملان ترہ ہتھ ستتھ تو پانچ ترہ واپس امو بچو کا کی نا بچو بس ونو امن اس بچو نا کیم تام اس بچاؤن وچ بہ ون اگر بہ یس ون بہ کر ون تاپ کت نی ون ابور یت یت یہ پروردگار تام اتھے کن اس تام ترہ ہتھ ستتھ بچاؤن یا ان سپریم کورٹس یہ پارلیمنٹس تام تل ان تم تام تک ان تم کی مگر کورٹس من کیس ہیکن نیت کی مگر تھی مراد تک مزہ مہذ آئیں تھی
تجن تات خطر میں شکریہ کران کہ یہاں میں آئی پارٹی ساتھ دیوا کے مگر ہم یہ آپ اس واب چھو کران تات چھو ان کے بنا یہ تو یہ گام اس مانس تو کہاں نیشنل ہمسائی ونیو نا یا پی ڈی پی وول ونیو یا کانگریس ونیو مین پانون چپل کھڑ جو اس لار کھڑ جو اس گام میں نبر دبزو یہ بے ایمونی بوز دو ستن ویرن تو کیوں ونیو تو انہیں بچائی تھی کیوں جو اسی ترات ستت پانس ترات ستت پانس ترات ستت پانس اے یوسف ہندوستان تو آتا سوچو سائیں اسمبلی کیا طاقت کرو کیا کرے سائیں اسمبلی تات اسمبلی کچھ طاقت گوڈنے تھے اگر تات طاقت ہوس تو یہ دو ستن ورین ہو تو یہ کیا اس کو رون تیل تم تاس تو کس استعمال کیا جو بھی نہیں آج دے لوکن وارا خدا اس دشے چھو گچھو اسی سارے نن مارو تت کیا ونو پکا کیا ونو اوتر ونو تھی یوت ڈی ڈی سی الیکشن اس تہ ونو اس تر ووٹ انو تر ہاتھ ستت پانچ تر اون کس اللہ تعالیٰ سن فضل سی زون پوز ون سی چھو ٹنگ مار گیا ڈی ڈی سی تم تر لوکو ووٹ مگر پزس تروک ووٹ ہم باقی علاقوں تم دو دک نا الطاف صاحب تہذ پارٹی نس دن تر ہاتھ ستت آن اون کس تل تم ممبرن گھو گھر دپتو استعفا دیو مجھے پتہ تھی دیو نا فاروق عبداللہ تم محبوبہ محمود گھر آس نیو تیوت پولیس ہندوستان تم رچ سہ دیو نا مگر ان ڈی ڈی سی ممبرن ون تو دک تھی اوتر نیو تر ہاتھ ستت پانچ تر خطر آج کت آج آج تم ون تو تھی تم بے ایمان تھی یہ امہ موجوب ونان کیا پتہ جواب دہی چھ اچھا تھی یوت نس یارگم علی اچھے ورنہ تھی ام موجود اچھے دپ بوزن تھی کت پنہ دل حال بوزن کیا دس یہ زال وچان تی اگر ہنز وچے شاید گھن سہ زان گاڈ رٹنے اتھے کن یہ وچان اگر تھی وچو تھی دیو نمن گھروں مز نیر آج تم یہ کران سرج تشیر خلاف کران تھی ہوں نا یقین کرم کم خالی پن زو بچا خطر کی آج دلی ہز حکومت یہ نا تنگلن پہ ترا تنگل رسا رسا چھ ترا کن دہ دپان تہو یہ فراڈ کرم کن دہ دپان تہو یہ فراڈ کرم کن دہ دپان یہ فراڈ کرم اس کیا ونان اگر اس تھی کورمت کرنس مہ کرو لحاظ ونان کنس کرو لحاظ یم قشر ہند حق کھومت تمس ہوں حساب تم سن حساب گھر لکن بروٹ کر نیو کی لکن گھر دہی دہی تسن پوز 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 ونان رس کھنڈ تراوتس ات تم سی کھس میچر نز کس میچر کھس ہاں بہ زن ووتس سٹیج پہ بن ات نیونس خدا صبن سہ ون نا ون اس کا بے مانی ونان ٹھیک نا پتہ شہر نا نزدیک چھ موت یہ مالکول موت چھ سارے نزدیک تھی نا ہیو نا مے جواب کی مے ہی نا خدا جواب اتھے کن تھی تیتو خدا ون تو دپ اس کر پتم گناہن معاف کی اس تھی دم گناہ گار وقت وقت سات وچو حضی دپان یم گناہ تھی کری ات خدا تام یہ خدا تے درمیان مگر یہ ام سند لکن سن خدا سند لکن سند کرو سہ کر معاف خدا کی یہ پزر چھنا یہ مسلمان